قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. خدا چو مرگ وڑا بانزلان شو۔ اللہ ءِ ترس درتکا منی عزیز۔ تو ای پیم اگر حالات انت، تو چون پدا گڑا مطلب اشیں کہ من تو گوشاں کہ اللہ ءِ رحمت بریچاں، اللہ پاک مئے شمئے سرا آسانی بکنت۔ ظاہر یہاں المی بنت۔ او دا بچا شتگاں اسلام آباد ءَ چی بوگا انت۔ سمجھتے نا؟ ہمیں گپ جنگ ءُ ہمیں پریس کانفرنس ءُ ہمیں وتی حق ءِ گپ کہ بھئی مئے مردم گار ہمیشی واسطہ چچو پریشان انت۔ آنی پریشانی من تو اندازہ کت نہ کناں۔ گیس چہ سوئی ءَ در کے روت انت کہ سر بی برے کجا کجا، بلے ہمے تئی سوئی ءِ مردم دار بسوچیت یا کہ ہمے کپسول ہمے چیوشتے سلنڈر پر بکنت۔ تو مطلب اشیں کہ ای وڑ کہ دنیا ءِ نظام بی بی گڑا ظاہر ہے کہ اللہ پاک کدی نہ کدی وتی گرفت ءَ کیت۔ اللہ گوشی چمن چی نڈر نبے کہ من شپا وپتگیں وابا تی سرا عذاب را دات کئی اور روچ رحمانی بھی من تی سرا عذاب را دات کئی، من کس جست بھی نہ کن۔ یقین بکن، ما و نشتہ انتظار ہے کہ اللہ کدی تی عذاب کے۔ فأتنا بما تعدنا إن كنت من الصادقين۔ انچو گوستگیں قوماں گوشتا، او پیغمبر، تو ارو مارا عذاب چی ترسینے، کجے تی عذاب، را دے عذاب اگہ تی راستہ۔ مرچی مئے حال ہمیشی، یقین بکن۔ مروچی ظلم ءِ دور انت، ناجائزی ءِ دور انت، رشوت و ڈاکہ و دگر ءِ سرا ظلم ءِ دور انت۔ ای دور اللہ وت رحم بکنات، ہر نیمگا تو بچار مردم ذلیل انت و مردم پریشان انت۔ لیکن یاد بدار برزا یا خدای است۔ ظلم ظالمارا روچی نہ روچی سرا کپیت۔ تئی روک کتگیں آس تئی جندے درا کپیت۔ مرچی جنے تو گونڈل و زالبول و بے وساں، بوجیگ تئی ہم پرشتگیں باندا زرا کپیت۔ یعنی ظلم چی چیزی؟ ظلم خطرناکیں چیزی۔ خرابی ز بیداد بیند جہان، چو بستان خرم ز باد خزان۔ تئی چی خیال ہے کہ ظلم شریں چیزی؟ ظلم باز تباہی ہے۔ تو منی عزیزاں، منا و ترا وتارا سدرینگی انت، اشی ءَ چہ ساری کہ من تو تباہ بباں۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.